صل علی محمد۔ صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ زندہ و سلامت رہو۔ 12، 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات غیر سادات شریک پرسہ ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 14 معصومین دا صدقہ ہر سکدے مومن کوں 14 دا زوار بݨاوے۔ بانیان مخصوصی سادات کرام، خالق انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے۔ انہاں دے مال، رزق، صحت، ایمان اچ برکت عطا فرماوے۔ جو بے اولاد ہن، خصوصاً پیر جواد شاہ صاحب کوں خالق اولاد نرینہ عطا فرماوے۔ عبادت کرو، صلوات سارے مل کے پڑھو۔ مجلس دی ابتدا ہے تے سیاݨے بندے آہدن بھئی سردیاں اچ بندے نیڑے نیڑے ٻاہون تے سردی گھٹ لڳدی۔ اگر تکلیف ایݙے چا کرو، جتنا ہی سامݨے تھی آسو، میں اتنا سید زادے کوں ٹائم جلدی چا ݙیساں۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ 14000 عالم دے حلال مشکلات، علی دے پیراں آلے پاسوں، اس پاسوں جتھاں دنیا دے شہنشاہواں دے تاج پئن، ہندوستان دا بہت بڑا شاعر سرکار دبیر تشریف فرما ہے۔ پیر ربانی شاہ جی، ہر بندہ دوڑ کے آیا، اتنا بڑا شاعر ہے۔ او شاعر ہے جیندی شاعری تے مولا علی دی مہر لڳدی ہے۔ یا علی۔ آخر کجھ نہ کجھ تاں پڑھسی۔ ہݨ جناب مرزا دبیر انج سرکار دی ضریح کوں نپ کے کھڑن۔ سمجھ ڳئن اے لوگ کجھ سݨنا چاہندن۔ ہک مسدس ہے، بزرگ پڑھدے ہن، حالانکہ میݙا کوئی فن نہیں شاعری۔ انج ضریح کوں نپ کے تے یا علی، یار اے تھوڑی جئی دھمک گھٹ کر۔ اوندے بارے لا جیڑھا سریلا ہووے۔ توجہ ہے؟ سرکار دی ضریح کوں انج نپ کے آہدا کھڑے، یا علی، مصرع کے عوض آپ سے طوبیٰ نہیں لیتا۔ ہݨ میں تفصیل اچ ونڄاں تاں گھنٹہ ٻیا لڳ ویسی۔ طوبیٰ او درخت ہے جیندیاں جڑاں جنت دے مالک حسین دے گھر اچ ہن۔ اوندیاں شاخاں ہر جنتی دے گھر اچ ہن۔ بڑی خواہش ہے، ہر مولوی آہدے طوبیٰ تے اتنے پھل ہوسن۔ لیکن مرزا دبیر ذاکر ہے۔ آہدا کھڑے، یا علی مصرع کے عوض آپ سے طوبیٰ نہیں لیتا، جنت بھی ہو اعلیٰ تو یہ ادنیٰ نہیں لیتا۔ جنت بھی ہو اعلیٰ تو یہ ادنیٰ نہیں لیتا۔ گر پوچھیے کیا مانگتا ہے، کیا نہیں لیتا۔ میں نام زباں سے کسی شے کا نہیں لیتا۔ بھائی موسیٰ خان، جز تیری رضا کے، یا علی، جز تیری رضا کے مجھے کچھ منظور نہیں ہے، بندہ تیرا مداح ہے، مزدور نہیں ہے۔ یا علی، یا علی۔ کݙہیں نہیں میں اے چیزاں شروع کیتیاں۔ رات یوسف شاہ ساری رات جے میݙی اکھ لڳی ہووے، ہک ٻئے دے ضد توں جاڳدے رہے ہیں۔ میں سوچیندا ہامی ساغر شاہ نہ پڑھ ونڄے، بھائی موسیٰ خان سوچیندا ہا پیر ربانی نہ آ ونڄے۔ سوچیندے سوچیندے ضد اچ ستا کجھ۔ رات اساں ساریاں جاڳدے گزاری سے۔ ہاں۔ چلو مولا خیر کریسی۔ گزارش ہے بھئی، اے مت سوچا کرو کہ اے 650 سال دی عزاداری اور حسین دے مدحت خواناں دی، اے لوگ جتنے اساں آندے ہیں نا، ایں دربار دے مرہون منت ہیں۔ ہک منت تہاݙی وی کریندے ہیں بھئی اساں دھمی نال آ ڳئے کروں، حاضری گھن گھدی کرو، امتحان اچ نہ لڳ ڳئے کرو، اے ہݨ کیوں آ ڳئے، پتہ نہیں اڳلے کتھاں ونڄݨے۔ جب ذرا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ کئی بندیاں غور نال ݙٹھے، پتہ نہیں کیندی ڳل کیتس۔ دیکھ لیتی تھی معصومہ جب کہیں بچہ کوئی، رو کے کہتی تھی مجھے دے دو کھلانے کے لیے۔ تیݙے رووݨ واسطے تے اتنا لفظ ہی کافی آ۔ آہدی کون کھڑی اے؟ مدینے دیاں عورتاں جنہاں دے ٻچیاں کوں کھلاوݨ اپݨا فخر سمجھدیاں ہن۔ دیکھ لیتی تھی معصومہ جب کہیں بچہ کوئی، رو کے کہتی تھی مجھے دے دو کھلانے کے لیے۔ بی بی سکدی ودی۔ فرمیندی ہے، ہاں، تھا میرا بھی ایک بھائی، جب کبھی بستے تھے ہم، لے گئے بابا اسے پانی پلانے کے لیے۔ سوہݨا استقبال کیتی۔ اس غم دا صدقہ خالق ہر غم توں محفوظ رکھی۔ اور دعا کیتی کر جتنے مولا دے مداح خوان عزادار حسین دے مشن اچ ہن، شالا سفر بے خطر ہووے۔ انہاں موسماں دی وجہ توں سفر اوکھا تھی ویندے۔ 22 صفر دی رات حارث بن وقیدہ نامی ہک سپاہی ہے، اور روایت کریندے کہ میں جݙاں دا خط گھن کے آیا نا، تے اکبر دی برات کوفے توں ٹری ہے شام، میݙی ڈیوٹی ہئی جتھاں صندوقاں، صندوقاں اچ سر، میں ݙیوݨا ہے پارھا۔ اے آہدے 22 دی رات میں صندوقاں دے نال کرسی رکھ کے ٻیٹھاں۔ بڑی دیر دے بعد چن طلوع کیتا۔ صحرا اچ میں نگاہ کیتی، جتھ کوئی ہا سم ڳئے۔ نہیں ستیاں تاں ݙو ہستیاں، ہک 9.5 مݨ زنجیراں دے مصلے تے پیشانی رکھ کے اللہ دی توحید بیان کرݨ والا قیدی، ہک 3 سال تے 5 مہینے دی بتول۔ اڄ اچانک میݙی دید پئی ہے، سر چیندی ہے، میݙو ݙیہدی ہے، وت سم پوندی ہے۔ میں سوچے، ٻچی کیوں ݙیہدی ہے؟ میں چند قدم دور تھی کے گزریاں۔ دعا واسطے تاں انج بندہ ہتھ چیندے نا۔ میݙے وطن دے سرداراں، او ہتھ چاوے ہا جے ہتھ اتھوں آزاد ہوون ہا۔ سر چا کے آہدی ٻیٹھی ہے، میݙے بابے دے اوکھے لاہݨ دا واسطہ ای۔ اڄ 42 ݙینہہ تھی ڳئن، میں اپݨے غریب بابے دی زیارت نہیں کیتی۔ شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے، میں غریب بابے دی زیارت کر گھناں۔ ادے میں سوچے، میں اگر اتھوں دور تھی ونڄاں، ٻچی پہنچ ہی ونڄے، کون ݙسیسی کیڑھی صندوق اچ حسین دا سر ہے؟ ݙوجھے تالے لڳے ہوئن، چابیاں شمر کول، کیویں ملسی بابے کوں؟ آکھو، میکوں نہیں بھلدا او وقت۔ میں کرسی چا کے دور تھیاں، ایݙی کوئی سکدی ٻچی ہئی، اپݨا مقام چھوڑیس۔ بھرا دو ݙیکھ کے اتنا آکھیس، بابے کوں ملݨ پئی ویندی آں، دعا کریں بابا ہی مل پووے تے میکوں ملدا ہویا شمر ہی نہ ݙیکھے۔ صندوقاں دے درمیان آ ٻیٹھی، بڑی آہستہ، میں لڳدا واکساں، آہستہ جئیں آواز نال سݙیسی، ابتے بابا، بابا میں تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں، بابا میں تیݙی اللہ راسݨ دھی آئی ٻیٹھی ہاں، بابا وقت تھوڑا ہے، بابا۔ جݙاں تریجھی لفظ بابا زبان توں نکلے، ڈبہ کھلے، طار راس الحسین، حسین دا سر۔ فضا اچ آئے، ایویں ݙٹھس، بابا، میݙا زخمی بابا، وقت تھوڑا ہے، متاں کوئی جاڳ ونڄے۔ ہک دفعہ دھی دی جھولی اچ آندے، حسین جھولی اچ لتھے۔ بزرگ فرمیندے ہن، ہکو ویݨ کیتس، رت بھری ریش تے بوسہ ݙے کے آہدے، بابا، انظر الی اذنی، ٻیا کجھ نہ منگدی، اکھیں کھول کے ہک دفعہ میݙے کناں دو ݙیکھنا۔ جیڑھے عید دے ݙینہہ پوائے ہانی، او لا چھوڑے نے، میݙے کن ݙکھدے نی، میݙا اللہ راسی بابا۔ اتے میں اپݨا مقام چھوڑیا، متاں کوئی سپاہی ݙیکھے۔ بس قدماں دی آہٹ سݨیس، دعا منگی کر، شالا خدا ݙریاں کوں نہ ݙراوے۔ میکوں آندا ݙٹھس، مڑ کے اوکھے اوکھے فرمائس، مسلمان ہیں؟ ہا بی بی، مسلمان ہاں۔ کیندا کلمہ پڑھدیں؟ محمد دا۔ آہدے، جیندا کلمہ پڑھدیں، اوندا واسطے، میکوں ماریں نہیں، میں سید زادی ہاں۔ میں وعدہ کریندی ہاں، وت اپݨے غریب بابے کوں میں نہ ملساں۔ میکوں بڑا ترس آئے، صاحب اولاد ہم۔ میں کہ بی بی، میں تیݙے تے ظلم نہ کریساں۔ توں اپݨے بابے کوں جݙاں ملی کر، اچا نہ رنی کر۔ جݙاں میں آکھیا نا ظلم نہ کریساں، بڑی حیرت نال ایویں مڑ کے ݙٹھس۔ میݙو ݙیکھ کے آہدے، توں جو میکوں نہ مریسیں، توں شامی نئیں؟ بی بی، میں شام دا وسداں۔ آہدے، اوں ݙینہہ توں گھن کے 13 ربیع الاول تک ݙینہہ گزردا ہا، بن پلاݨے اٹھ تے رات ٻیٹھی راہندی ہئی پیو کوں جھولی اچ پا کے۔ 13 دی فجر، شام دے ٻاہروں سید زادیاں کوں پہلی دفعہ چھاں میسر آئی۔ ہک عیسائی پادری دا باغ ہے۔ ایں باغ اچ پہنچے قافلہ۔ عیسائی، اولاد نرینہ کوئی نہیں، ہکا دھی ہے جیڑھی اکھیں توں نابینا ہے۔ دھیاں پیاریاں ہوندیاں، دھی حسین کوئی پیاری ہئی۔ ہک جھونپڑا پایا، دھی کوں نال گھن آویا۔ آ کے جھونپڑے اچ ٻہا کے ٹر ونڄے ہا، شام کوں واپس گھن ونڄے ہا۔ مک ڳئی میݙی مجلس۔ اے ٻچی آہدی، ہک ݙینہہ میکوں بابا ٻہا کے ٹر ڳئے، اچانک میݙے کناں دے اتے ٻچیاں دے رووݨ دی آواز، کہیں دی آواز آندی ماما رل ڳئے ہیں، کہیں دی آواز آندی چاچا تیݙے بعد اساں غریب تھی ڳئے ہیں۔ آہدی میں اتنا پریشان تھئی ہاں، اکھیں ہن کوئی نہ، دیوار دا سہارا گھن کے میں در تئیں آئی ہاں۔ جݙاں پریشان تھئی ہاں، میں بابے کوں سݙے، بابا! ݙو ہکلاں میں مارین، تریجھی ہکل نہیں ماری۔ ہک ٻچی میݙے نال آ کھڑی اے، بی بی، کیکوں سݙئی؟ اپݨے بابے کوں۔ آہدی ایں ملک کوں کیا آہدن؟ بی بی، شام آہدن۔ آہدی شام اچ اگر کوئی دھی اپݨے پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں؟ نہ بی بی، کیوں مریندن؟ آہدی میں سݙیا تاں نہ، میں تے اشارہ کیتا ہا۔ کربلا توں ہݨ تئیں جیندا دل آہدے ظلم کریندے۔ بی بی، میں مدینے دی وسدی ہاں، یتیم ہاں، تیݙی منت کریندی ہاں، ولا اپݨے بابے کوں نہ سݙیں۔ کیوں بی بی؟ سݙی اپݨے بابے کوں۔ آہدی ایں واسطے رکیندی ہاں، تیݙی آواز میں معصومہ نال ملدی ہے۔ توں سݙیندی اپݨے بابے کوں، میݙا مرج البحرین دا موتی اکھیں کھول لیندے، ہک ہک مستور دی جھولی دو ݙیہدے، کتھوں ٻیٹھی سݙیندی ہے؟ ہیں بی بی، کتھے تیݙا بابا؟ او سامݨے۔ بی بی، میݙے اکھیں کوئی نہیں۔ یوسف شاہ دی دھرتی تے ٻہہ کے حسین دا غم مناوݨ آلے، کریم کریم ہوندے بھاویں اجڑ ونڄے۔ حسین جیہے کریم دی دھی ہئی۔ ہیں بی بی، اکھیں کوئی نہیں، علاج نہیں وی کرایا؟ لا علاج۔ آہدی آکھیں تاں تیݙے باغ اچ قسمت نال فخر مسیح آ ڳئے، اکھیں گھنا ݙیواں؟ جݙاں امید بݨی ہے نا، اکھیں گھنا ݙیواں؟ آہدی بی بی، اکھیں گھنا ݙیسیں؟ جو حکم کریسیں، میں غریب نہ۔ میں پیش کریساں۔ اصغر دی بھیݨ ترائے قدم پچھاں چاتن۔ فرمایا، میں سوالݨ نہیں۔ جݙاں میں وسدی ہم، کائنات میݙے در تے سوال کریندی ہے۔ ہیں بی بی، کجھ تاں آکھسیں، لفظ میں آکھݨے، دعا تیں کرݨی ہے۔ آہدی ٻیا منگدی کجھ نہ، اگر میں تیکوں اکھیں گھنا ݙیواں، وعدہ کر جے توݨی شام اچ میں رہساں، توں میکوں بھیݨ سݙیسیں؟ شاید سکدی ہئی اصغر دی بھیݨ۔ ہاں بی بی، بھیݨ سݙیساں۔ فرمایا، ہتھ ودھا نا، میݙے ہتھاں تے ہتھ رکھ۔ ہتھ ودھن، سر چیسیں رووݨ تیݙے مقدر دا، انوں ہتھ ودھن، ٻچی دے ہتھ معصومہ دے ہتھاں تے آئن تے ہتھ چاتس۔ بی بی، نئیں ڄلدی؟ آہدی ڄلدی تاں ہاں، غرض میکوں اے، میݙے ہتھاں توں ہتھ کیوں چاتے نی؟ آہدی میکوں جو اکھیں گھنا ݙیسیں، میکوں توں ݙسا، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ فرمایا، جݙاں اکھیں مل ونڄنی، وت ݙیکھ گھنیں کہیں دے ہتھ چ رسی ہن، کہیں دے ہتھ اتھاں پابند ہن، کہیں دا سر زخمی ہے۔ میکوں کلہی تے نہیں، پورا قافلہ ہے۔ سادات غیر سادات سانگ دے تلے گھن آئی۔ بی بی، ہتھ ودھا نا، اے میݙے بابے دی سواری ہے، سواری تے ہتھ رکھ۔ معصومہ نے ہتھ ودھا کے، ایہو کوئی سمجھا، کوئی گھوڑا ہوسی، کوئی اٹھ ہوسی۔ جݙاں نیزے تے ہتھ آئے نا، تے تڑپی ہے عیسائی ٻچی۔ آہدی بی بی، اے تاں نیزہ ہے۔ فرمایا، میں آکھیا نہیں، جݙاں اکھیں مل ونڄنی نا، وت ݙیکھیں کوئی کتھاں ہے۔ سر چا کے ݙٹھس، بابا، کربلا توں گھن کے ہݨ تک میں تیݙے اتے کوئی سوال نہیں کیتا۔ میں آکھاں ہا تاں میݙا اصغر ہی جوا ݙیویں ہا۔ بابا، میں ٻیا کجھ نہ منگدی۔ اے ٻچی ݙٹھی؟ میݙا ٻیا کوئی رشتہ نہیں۔ میں اللہ راسݨ کوں شام دے شہر اچ بھیݨ سݙیس۔ اللہ دے خزانیاں دا مالک، ایکوں اکھیں گھنا ݙے۔ بس اتنا آکھ کے فرمایا، ٻچی سر چا نہ۔ ٻچی آہدی میں سر چائے تے خون شفا دا پہلا قطرہ میݙی پیشانی تے آئے تے میں اکھیں تے ایویں ہتھ ملین۔ ہتھ ملین تے نور ملئے۔ مک ڳئی مجلس، نہ ملیا نور۔ آہدے میݙی پہلی نگاہ میں ݙٹھی ہے مستورݨ جنہاں دے اتھاں ہتھ ہن۔ قیدی کوئی مرد ہووے ہا، 4-4 سال دے ٻچے قید۔ آہدے میں گھبرا ڳئی ہاں۔ میں ݙٹھے بیبیاں ٻیٹھیاں ہن چھاں تے۔ ہک بی بی ہے جیڑھی دور دھپ تے ٻیٹھی ہے۔ ہکل مار کے آہدے، سکینہ، ٻچی کون ہے؟ اماں، شام اچ بھیݨ بݨائیم۔ آہدے، تیں جو بھیݨ بݨائے، امڑی کوں نہ ملیسیں؟ فرمایا، او میݙی ماء ٻیٹھی ہے، میݙی ماء کوں ملی ونڄ۔ قریب آئی، تلیاں ٹیک کے اصغر دی ماء اٹھی، پیشانی چمی، ایکوں بھیݨ بݨائی۔ ہا بی بی، شام دی وسدی؟ ہا بی بی، گرستان غریباں ڄاݨدی؟ ہا بی بی، نہیں تاں کہیں توں پچھ گھنساں۔ فرمایا، کئی ݙینہہ دے مہمان ہیں، اساں واپس مدینے ٹر ویسوں۔ جیکوں بھیݨ بݨائی، ایں گرستان غریباں رہݨے، منت کریندی آں، ایکوں ملدی راہویں۔ ٻیا نہیں جمعے دی رات ایندی قبر تے ݙیوا ٻالیں۔ میں شام اچوں مدینے تئیں آہدی ویساں، میݙی دھی بے وارث نہیں۔ ہا بی بی، جے توݨی جیندی آں چراغ ٻلیساں۔ اتنے تئیں عیسائی آئے، ہکل ماریس، میݙی دھی کن ڳئی؟ بابا، آندی پئی آں۔ کن ڳئی؟ تیݙیاں تاں اکھیں کوئی نی۔ آہدے، بابا، ایں باغ اچ فخر مسیح ہے، جیں میکوں اکھیں ݙتین، میکوں توں ہی نظردا پئیں۔ آہدے، میݙی دھی اتھائیں کھڑ، میکوں آوݨ ݙے، میں اوندا شکریہ ادا کراں۔ شکریے دا نام ہے، ٻچی دوڑی ہے، پیو دا دامن نپ کے آہدے، مریم دا واسطہ ای، کنڈ کر۔ کیوں میݙی دھی؟ شکریہ ادا نہ کراں؟ آہدے، کہیں دا شکریہ ادا کریسیں؟ جیں میکوں اکھیں ݙتین، اوندے بھیݨیں دیاں چادراں کوئی نہیں۔ اوندی دھی دے کن زخمی ہن، اوندے چھوٹے چھوٹے ٻچے قید ہن۔